اللهم صل على صلى الله عليه وآله وسلم وعلى آله الطيبين الطاهرين المعصومين المنتجبين ولعنة الله على أعدائهم أجمعين. أما بعد فقد قال الله تبارك وتعالى في محكم كتابه المجيد وفرقانه الحميد وقوله الحق. أعوذ بالله من الشيطان الرجيم. يا أيها الذين آمنوا اصبروا وصابروا ورابطوا لعلكم ترحمون. صدق الله العلي العظيم. اللهم صل على محمد وآل محمد. Saya memang siap awal bersyukur dalam masa ini memakai segala ke taufiq dan sudah khidmat Hazrat Abdullah sallallahu alaihi wasallam Imam Hussein را برایشان التزام برسیم. این مسئله واقعی شکرگزار هستم که خدا توفیق میده قدر وصف و قدر طاقت و قدر قدرت و هر کسی میدونی مطالب برسن برای عزیزان. در مبارکه نصیرآباد الحمدلله مثال موضوع انتخاب کرده بودیم درباره بندگی خدا بود و یک زندگی خدایی که ما چطور یک زندگی خدایی می‌بینیم زندگی خوبی. یک بحثی که فانی است، یک بحثی که رفاه و بزرگان مانند آیت الله جوادی و جواد ملکی تبریزی و مانند علامه طباطبایی رحمت الله علیه بحث کرده. ما که سرانجام به معنی تیمی کار بخشیدنش موفق کار کنیم. تو هزار من بحث کی وقتی من بحثی زندگی من همین موضوع زندگی خدایی بحث کسی سخت است. ما بسیار فیلتر کرده رویش می‌کنیم. و یک بحث بسیار فلسفی است، بحث عرفانی است، بحث لاجیکلی است، بحث کلامی جدید عقیدتی است. صرف بحث سخت لیکن اگر مجلس یعنی سچی بالمود بالام یک بحث فلسفی می‌کنیم. لذا چون که در این مجلس مختلف سطح فکری ما یا بحث است شده ماید لیول شفاف. اگر دو بار کلاس شده درباره ایدئولوژی یا ورلدویو این موضوع که زندگی شده ورلدویو بسیار بحث سخت است، یکی ضروریه. همین جنگ که به مبارکه شهری ما چیز نصیرآباد گفتیم، جنگ اوکراین و روسیه و جنگ چین که در تایوان و آمریکا شروع شده. پس بیشتر از اینا همین ورلدویو است، یک جهانبینی توحیدیه، یک مسئله خدا است که در جایش انسان میتونه آنها رو بحث کنه. مثلا من مجمع بحث یا بحث مجمع میخوایم مقدمه بوده در ذهن شما پیش ندهیدش و افشار هستم تا بدون برای خودش موزان همین مقدار رو برسن نصیحت مهم است. مجمعی گفتم بیامان مقدمه بازی اگر شنیده باشه یا آنلاین شنیده مورد که دو چیز برای زندگی انسان بسیار مهمه، دو پوینت برای رشد انسان کہ اگر میخواهی وہ رشد کنی، اگر میخواهی به طرف خدا بری، اگر میخواهی قاب قوسین و ادنا برسی یا سدرة المنتهی برسی، دو پوینت مطابق روایات مطابق آیه قرآن ضروری ہے. یہ خوب دور روشن تعلیم چونکہ پادرنا ممکن ہے مشکل یہ عبادت کے خدا کی مثال از طریق عبادات مومن رشد کنی، مومن ترقی کنی، مومن پیش بری. برای زندگی مقصد زندگی از شما باید مدت‌ها برسی. تمام بس بغیر بدون کدام استثنایی تمام انسانیت باید در خدا سپرد کنه. وقتی مومنین لله و انا الیه راجعون
از امام باقر شهید آباد اعلان شد اینا لله و اینا الیه راجعون. این همین آسان جمله نیست از اینا، جمله عرفانی ہے. مو از طرف یہ جو ہوگی آج دوبارہ ہم یہ جو رہی بعض یا ممکن ہے ہم سے فلٹر کرتا ہوں اگر وہ ممکن ہے بعض گمراہ سنا تھا بعض دنیا ممکن ہے بعض صفات رحمانی خدا بیس ہے بعض یہ امکان کرتے صفات جلال خدا بیس ہے. اگر ہم سے گڑبڑ ہے انہیں جلال خدا رو گرم سے دنیا لیکن انہیں یہ مومن کو انہیں صفات رحمانی خدا رو گرم سے کچھ اذا عبادت اس کا ضروری ہے. باقی عبادت وہ پیش نہیں ہوئی لیکن عبادت بے معنی یہ سیاہ وسیش نہ بے معنی نماز روزہ یا زکات یا خمس نہ عبادت بے معنی وسیع حتی غریب کی طرف ہوئی انسان رنگ کی نامیلی پورا منگا عبادت یہ پوسٹ کیلر یہ ربیلی پورا منگا عبادت نہ تمام اجماع تقریباً برای مومنین میں نصرابہ کو چون اجماع کم مسائل واسطہ ہوں اللہ تیری کلمہ ضروری ہے. لذا عبادت کسی ہم وسیع معنی ہے شمو کی ذہنات مشین شمو کی خدمت ازادارہ میں عبادت میں عبادت انہائی کی نروہ میں معنی عبادت ماں کی مجلس میں معنی عبادت شمو کی ششتے مجلس گوشت میں عبادت انہائی کی گریہ میں عبادت تمام عبادت عبادت کی حتی کو کہ مومن بسیار ہوشیار رفتار خورم میرے نہیں عبادت جو کرنا یہ کار گواہ ہے رفتار نہ ثواب دے نہ گناہ کر انسان کی موت طرف ہو جائے لیکن مومن زیرہ کس ہوشیار حتی بھی کار خورم دے عبادت چینج میں کرنا خدایا نیت کا نصور کی روش خدایا تمہارا توفیق دلی صحیح سلامتی صحت دلی تمہارا رام ہو خدایا شکر نصور دارتوی مجھے عبادت خوردو نام کی مجھے خدایا واقعاً سیاہ زبردست نام کھولنے میں کریں تمہارا توفیق دلی مانان عبادت خدایا تو شکر معین کرے برای ایسی کہ انسان آرام کرنا مشاچی عبادت یعنی ہر کار انسان مشاچی عبادت ایک خود بے آشن دو کہ انسان رو بے طرف رشد و بے طرف کمال مورد اچھئے بلا نہ جیت انہیں ہمارے سے جربات رہا اچھئے نہ بلائی گرفتاریاں یعنی مسائل مشکلات گرفتاریاں انہاں انسان رو کی طرف خدا انسان کو باید رو کہ مصیبت نہ کرے ہو باید نادہ نہ کریں فقان نہ کریں ازی دو چیز انسان بطور اتم کامل باید استفادہ کرنے طرف خدا ہوا خدا ہوا لیکن انسانی من ایک مشکل ہے وہی ہے کہ عبادات اصل ایک مشکل ہے کس عبادت ہونا ایک مشکل ہے بلکہ ایک مشکل ہے دو مشکل ہے پھر بسیار بعض معذرت یہ روبروی جسے مخاطب جسے اکثر شی مذہبیہ ہے اکثر شی نمازیہ ہے اکثر شی دعا خانہ ہے اکثر شی معنی دیکھو با مجلس خانہ ہے اکثر شی نوہ خانہ ہے مادنیہ ہے انہائی کی دعا میں خانہ انہائی کی زیارت میں خانہ انہیں کی زیارت مور مخاطب ہوئی مطابق جیسی عبادات اس افرادی کو رفائی مگر اگر تو از عبادت بھرپور انداز استفادہ کری مجھے طرف کمال مور اگر خود دور اگر عبادت شمور خاشی کر شمور نشمور توازو پیدا کر اگر عبادت شمور معاوش کو عاجزی و انکساری پیدا کر اگر دعا منشمو یہ پیدا کر افراد خام بسیار اخلاق پیش پائیں بسیار توازو کے ساتھ پیش پائیں کی عبادت کس طرح شمور ہوتا ہوگا لیکن متاسفانہ افسوس یہ کہ 99% دیگر یا 95% دیگر مردوں کی عبادات انجام ملن دو خطرناک چیز دنبال یہ انسان سے اس عبادت کے معنی وسیع یہ اگر انسان عبادت استفادہ نہ کرے انسان تکبر مقام عبادت ہر کاری خیر انجام گفت نماز روزہ زکات خمس مسجد امام جماعت نماز جماعت دعا خاندو مجلس خاندو نوحہ ماتم
یہ دو اگر عبادات استفادت نہ کریں وہ صحیح معنی کی تو علماء گفت ہے شرعی کی عبادت را مغز عبادت را مغز دعا را متوجہ سے ایک چیز دیگر مطلب شکر کرنا چیز اوج پاکدارش مجموع فهم عبادت تکبر این ہے کہ انسان ما دعا خاندی کہ روز ما نماز خاندی ما مجلس خاندی تکبر شوم شد انسان مشاهده من متکبر انسان رفت دیدیم بیان قرآن آدم دا چی متداشتن تکبر یعنی میتنی کوئی یا فلان زید یا فلان خالی یا بونا چکس تکبر انسان دیدیم تکبر نبو کسمو یا مو آدم چکسیا متکبر انسان چرا حرکات چی نشون میده که متکبر انسان حرکات چی وجود چیه آیا امام خمینی رحمت الله علیه میگه چی حدیث کتاب عرفانی وجود چیه عبادت انجام میده شو نمونه اظهار نمونه که ما در تکبر خورا در درون دکانی تدور والا مور مجھے گفت میری نصیحت تدور والا مور کسی مگر نام بھی یا تو سبزی والا بھی کر دکاندار بھی کر مگر دال کی چند اوتر والا اندر یعنی نام کیسے چکس کر مگر نواز ہو گیا چین سبزی والا کیسے سبزی درون کی اظہار نہ ہونا آپ یہاں تو نصیب آپ روحان آپ مجلس میں خان درون خون گئے اظہار نہ ہونا سبزی والا نے خبر نہیں چاہے درون خون کے سمائے ہوئے آپ اسے آپ کو آدھو یعنی باہر کلوئی جائے ہونا گیا اظہار نہ ہونا ازحاق نہ یہ تکبر کے در خطرناک تر تکبر خطرناک تر نوحمی خانا ماخام ہونا شونا ہونا بشارہ یا کس طرح کہ ماخام ہونا ایک یا نوحمی خانا یا نماز بھی خانا وہ ایک اثر مستقائش معلوم سے کی طرح اشکو میں کرو یہ قدم ہے بالکل صاف سترہ لیکن او دانا وہ خدایش جانا در ضرور چی خطرناک واقع الہ ہے یہ تو کچھ عبادت ان دو صفت رہتا ہے ہر عبادت کی لذا باید اسرار عبادت باید متوجہ شد لذا ما باید مغز عبادت باید توجہ کرد ما کسی شریف ہوں از او مطالب کی در ان کی گفتون دیگر نمون فقط این قسم مقدمه کافی خوش متوقی انسان کی عبادت انجام تر اگر خدای نخسته ریاکاری مابین جمع کارچی شد چون من عبادت شرط است عبادت که اگر قربتا الالله نبود دیگر عبادت قبول نمیشه حتی نماز قبول نمیشه خوب عبادت باید باشه دیگر سید رزید رحمت الله علیه کتابی که نیش بلاغر لکھائی کرده یک بیاد زیست سید مرتضی که کتابی که الانتصار نمیشته و دمنی فقه واقعاً این بدهنگا واقعا ہے سید مرتضی و سید رزید ہم نے بزرگوار کی کلاکاری نعمت کی وجہ سے مشتے ہمیں نیش بلاغرش این دو کسی زوال شدید که این دو شیخ مفید رحمت الله علیه که او هم استاد شیخ توسی رحمت اسلام شیخ توسی در مبارک موجود گفتن شیخ توسی یکی از واقعا از علماء بسیار بزرگ توجه کرد یکی از علماء بسیار بزرگ که 100 سال علماء از خاطر توجه کرد از خاطر بزرگی شیخ توسی رحمت الله علیه فتوا نمیداد یک دری هیبت داشته خم چراغ داشته این شیخ توسی رحمت الله علیه استاد نسی شیخ مفید رحمت الله علیه خواهی درنه شیخ مفید که حضرت صحابه سلام علیه هم حسن حسین علیه سلام علیه خواهی درنه که بیبی امام حسن را و امام حسین را گرفتن اسمایشی را طرف چیزا میده در شیخ مفید دیگه دست گیرا وہاں پوچھا حضرت صحابہ پوچھا اللہ تعالی کو امام حسن پوچھا امام حسین پوچھا سوا سے پوچھا پریشان است کہ یہ خواہ چی ہوتی ہمیں مادر شیخ سید مرتضی و مادر سید مرتضی و سید رزی آپ کو چیز
جوان یہ شیخ مفید میرا وإنار دس خوش امام حسن و امام حسین در شکل ازنام اس طرح ہوتا ومتوجه شکل واقعا سید رضی کیا سید منتظر کی سید بزرگوار ایک صلوات اللہ اللهم صل على محمد وآل محمد. یہ علوم تاریخی تشریح میں علماء بسیار واقعی من عجیب بزرگوار ہوتے ہیں. اب تشریح مفید میں ایک روز شیخ رضی شیخ منتظر رحمۃ اللہ علیہ نماز میں بس کچھ شیخ رضی سید منتظر سید رضی میں نماز اقتدام نماز کی خانہ انسانی میں نماز پڑھا خانہ میں نماز میں سید منتظر خبر مجھے کہ برای نماز خانہ بس خانہ میں ایک شکایت میں زندو سید رضی کچھ نماز خانہ سے چھا سید رضی میں تو یک لحظہ ہوئی بسیار کم لحظہ ہوئی زید رفت در بازار لذا نماز نخوان یک لحظہ ہوئی بس سید منتظر خاندان میں اگر تو زید ازمر خان کی مطلب بازار رفت یک لحظہ ہوئی زید طرف زید اس کی شد اسما این از خدا یک کش جواب شنیدار میشه. لذا این بزرگواران و این افرادها رو شروع کی نماز پر یہ انجام میده دادن عبادات پر یہ انجام میده دادن سراسر بندگی خدا ہوتا یعنی یک ذره هم ریا نبود. یہ روز میں دربارے ریا ہوتا اگر نیکائی زندگی خدایی جو شنن باید ریا باید کنار بری زنی باید بندگی رو باید بری محض بلزاری پر رکھائے فقط و فقط برای خدا تمام حرکات و سکنات و تمام گواهی و حرفهای تمام برای خدا باشه. داستان مشهور شنیدیم از علما شنیدیم که عابد بود عابد ہمیشہ عبادت کی مقدر در امام بارہ یا مسجد آ جائے مردم سیاہ طرف توجہ کرتے چقدر خوب عبادت میں قرآن قرآن این خیلی تنگ نماز اتنا تصیبات نامور عبادت من دیکھ خرابہ خرابہ عبادت کرنا اما خرابہ کس طرح عبادت شروع کر وہ بولا ہے سیاہ کو کس نہیں کرنا یہ بھی بات اوقات نہ کس نہیں کرنا وہ مائی و خدای میں امور قیام کی طرف مائی امور کا وجود وجود یہ قسمائی وجود اس کا کسمیہ چیز یا ہماری عبادت کریں بسم اللہ الرحمن الرحیم اللہ اکبر بسم اللہ الرحمن الرحیم در مسجد پہ خرابہ جائے بس کچھ آواز من کر آواز من خدا بارش ہم یہ گو نفر امامت یہ گو نفر امامت بسم اللہ الرحمن الرحیم الحمدللہ خوب بسیار زبردست خیرات درو قادر یہ درو انسان کی در عبادت کی میں دریاکاری کی عبادت میں اس کا نام ہے شیطان ہے اس کا نشی ہے شوقا یقین کی بلا ہے لیکن کو معاویہ کس طرح دل معشر بال کر برین معصوب بال کر شیطان برین معصوب بال کر معاویہ کہ بول امام جماعت بھی کیا کہتے ہیں سالیمان کہ وہ میں تو خواب مولی وہ کس کروں گا کہ آقا مولی ملوز مفضل باس خواب دیں تو کچھ زیادہ پیش کروں ممکن شیطان تو بس طرح بازی لذا یہ بات خدا میں نماز خان بسم اللہ الرحمن الرحیم تا سورہ چندن شاید خان میں خان درو نماز کی قدم کا دو کرتی اشارہ ساتھ کے ساتھ گرمی اور بارش دومی بنا دی الشوق السور بسکین واسم مسو فرستاد موہا عبادات پر انجام بھی برای عظیم مقصد لذا رسانی من اچھی مشکل انسان اس درقاب قوسین او ادنا بصیرت المنزہا وقل الہی گفتم کہ امروز یہ افضل اسماعیل کا شاید کرے تو مشکل تبلیغ سے درس کہ بعد دنیا سے 6 سال ہم لوگوں کو میں اس کو دے گا بعد 2 سال 6 سال بعد ہم لوگ انت سوچ من دورا کی شروع مذکر کو مجالس را جلوس را افراد آرا تو من
امروز دیکھ مترسی امروز این متر میخوایم مول کشمون شیئر کنیم مومنی کہ امام حسین علیہ السلام خلاف در اس زمان کی خروج کرد قیام کرد یک خروج و یک قیام برای آنی کو اسلام دکھا ہے باور کی بسیار گمبھیر پیچیدہ حالت شد سب ناس از لحاظ بیہیائی بھی کرد از لحاظ عبادات ریاکاری بھی کرد یعنی نہیں تھا مقاصد شد ایک بندے خدا عبید بود کہ نفرات کوئی مکس عجیبی بود نفرات عبادت مکس عابدہ بود عبادت برمات کوئی مکس کہ پائیں برای مجلس پر پائیں بطرمان نماز میں ہم خدا نسی کرا عبادت کا مکس ایک اس خدا کو خدا ہے مہار کے عبادت مکس کروں تو جاؤ مقام پر تمہیں بھی ہیچ کوششوں بھی تھی ماذا مجالسين لا خاوة يستر لا شيء توفيد أو كي نام يعمل سفيد مثل لا يشكاشو ما ولا صار صار عبادتكم نام يعمل سفيد يخاينيا ما يكو على خاطر ما هو يمازا خاطر ما مجالس شكل ما يكارتكم يش سفيد نيا ولا تمام برائے مدد کرے برائے مدد کرے این آرام چون رکھا ہو برائے میں چھا کروں 2020 سال بھی یا شاید مدش پر زیادر ماں شب روز خود کچھ روز عبادت سے یہ چکا چھوڑا یہ ماں چکا کروں جبران چکا کروں وہ چیز کس کی مناف عمر مناف علم چکا کروں خدا کو کہ بخشنده است او کریم است کم روشون توجه کنیم بهانه میخواهیم یک ذکر در چیره خدا خوش ذکر در تنسانی من که این ذکر رو کنم و کوشش کو که عبادت برای کی کنی برای اسمانی البته من یاد به عبادت نکنم من یاد به عبادت نکنم عبادت اس کو میخواهیم برای اس کو میخواهیم ازانی من این نکته رو باید روش توجه کنیم یک حدیث میں ہم کہ شنیدید من عمل کی برای زندگی خدایی را دانستی مذکور زندگی چی میشه؟ نفاق چون در روایات و آیات قرآن اگر شما بولیم تو که یکی از صفات منافقین و یکی از صفات برجسته و روشن از نفاق یک یهودی آقا شهرت طلب میخواه مردم شیر بابا کرد میخواه که مردم شیر رو تو لیدر هستی میخواه که مردم تو سربراه هستی و شما رو مزانی کن هر آدم بلی بشر هیچ کس نیست که این رو ما غلط بگو مگر ما مثلا بگو بیگو کس دیاکار نباشه نه هر آدم شهرت طلب چون انسان کو بزار است انسان حتی اولاد کو خوش کرو رئیس خود خوش کرے چون خوش کرو اولاد کرو انسان پیسہ خوش کرے چون خود کو خوش کرے پیسہ کسی پائے انسان کو دوست رکھے خوش کرے دوستیاں اور دوستی بچہ کی خوش کرے اوروں کی سبرے خود کو خوش کرے وہ بزاقت دمنی روایت یا حب النفس یا بعض اوقات حب الدنیا ہے وہ بزاقت یحصل کل خطیئہ انفصال کی جرشی وہ بزاقت انسان اس طرح اگر وہ بزاقت انسان ریشی کنٹرول کر وہ بزاقت اگر گریف وہ بزاقت اگر ریشی قابو کر خدا شاید سیادت مسائل آقا مشکل عموقات ایک روایت چیئے مگر من عمل للناس کان ثوابه على الناس یا خدا کل ریائین شرک یا خدا رضای که بسیاری اصحاب خاصی امام صادق علیہ السلام چیئے من عمل للناس کسی کی برای مردم انجام دیده کان ثوابه على الناس ثواب پر کردن کوئی بنے جو مردم سے ای آبی در کی اونچے نامہ ہمارے سبی بود و خدا من چکار کنم وی مالی مدفع فراموش کنم بکسر خدا خود چی گفت توجه نیزن خدا گفت
که امی که تو برای مردم عمل انجام دادی و از مردم کم زدن داد گرفتی اونمو پاداش دنیاوی تو نویا پاداش و اجر عبادات و نویا زنی اونمویا مادر تو در دنیا تو ایتا دیگه خوشحال شدی ماشاءالله جبا ماشاءالله فلانی ماشاءالله علی بس تو کار گرفتی از یک ماشاءالله ولی یک ماشاءالله تو کار کردی دیگه از من خیر اینجا میگم من عمل بالناس كان ثوابه على الناس يبري مردوم از مردوم بخیر اون شما روز بخوره باید یک جنجور کنی یک خود شور بدیم شما دفعانه ما خود هم شور بدیم بریز مولا دیتا خطرناک ہے اگر مجمع ما شاید بیا معاجز نمید مجمع تا زیاد ما معاقش حکومت پوری امتحان زیاد موم ده امتحان است مرد دارید من شیطان نیست نمایم کوئی کو شراب بخار ہم لباس از موم نیست شاید تنظیم کو شاید شراب دیگه کیا ما شراب دسته نیست یک مذهبی نمی کرد یا مور قسم کے طرف ناموس مردم ایچ وقت شیطان ہم آئی بازی نہیں ہوگا آقا صاحب کے ساتھ کوئی بہت سڑک کی چکر بیزن طرف ناموس مردم کو یہ شیطان مور بسیار ہوشیار ہے مطابق یہ نفسیات تو مطابق یہ حالات تو اتر بازی مور دا حسد مطلع ہونے حسد فلانے تک ہے تو من یہ عالی بود مگر دمجھے کتاب سے اردو ترجمہ سے شیطان کا انٹرویو یعنی مصاحبہ شیطان وصیت ہے شیطان وصیت میں بعض یہ رہا مگر یہ عالم خوف نہیں کرنا شیطان کا یا غرور سے رشی اب ذہن نہیں ہے غرور سے نہیں کرنا کہ کلام کہیں تر زنجیر زدہ ہے اسمان علی ویس کی ویس کوئی عالم ویس کوئی کیا تو باشا شیطان بہت سے وہ عالم ہماری شاید سے بیچ وہ شیطان امی آخری مرتبہ امام خدا نبی برای خدا شیطان قسم بخور بذات پروردگار علم کہ اونایی که کشی صفی دوشم رو هر بیشتر نداشت توجه بید جوانان بجایش جوانان بجایش و ما توش نمیدون گفت نداره بنده ها رو نمیدون بشر رو نمیدون که طرف خدا رو صفا کرد اون برمیه و شما رو میگه انسان ان الشيطان يعني اشكار عدو مبين ان الشيطان عدو مبين ده قرآن ده ان الشيطان شيطان بسيار دشمن اشكار است یک صلوات على اللهم صل على محمد وآل محمد اذا ما ذكر اگر یہ کئی زندگی خدای کے وشی کی کارن کنار ہے من کنار ہے میمیر کنار بھی کہ ما کار اتمام ہونے زائنا ای منی سوسائٹی اگر من زیاد چھوٹ من ہر قدم ہوگا بائی کار ما مجلس کھاندو ما نوہ کھاندو ما ماتم کرو ما فلان کرو چیمشا ایک زمانی کی کرائسس میں آیا ایک معاشرہ میں ملت بحران میں آیا وہ مجھے بس خبر چیمشا القرآن ده دیگه تمام المنهاج جمسده یک من دو من سه من این من ایمه آی کیبا آی یک من می جمسده حالی خیلی کرایسیس بحران را ہے مشکلات کی وجہ ملت ہم تک قومتوں میں غائب ہو کر دور نہیں کرا چرا چونکہ وہ امام علی رضی اللہ عنہ سے خوب جملہ کو تمنے نے جو لگا کہ قبل ان اخذ المجتمع أبداعهم والمختلفة أعضاءهم. شو وقت من كثير أي كرايسيس ليش ممكن بحران ده مشكلة ده شو أبداع شو جمسده شو جسماني شو جمسده رومي أنا كفر كده كيلا ما يماطر مشو كي كندي بكندي كايو بيجي هو مشو المجتمع أبداعهم والمختلفة أعضاءهم راعي شو فكرة جیسے کہ اجتماعی ایک سیاسی مسئلہ نہیں تھا
چرا دوباره برای دیده جمع شما از بس که من دیده تاثیر دمیه موقعی که درو کم بیدی سام بیدر کن من حفظات در امام بچی مثال هم زمینی جمعه شما که درو کم بیدی سام کسو میخواید بیدر کن مانی کارم درو ما میتونه ایرا ما میتونه اونورا مگه گردی تو سنگایی انا رو باشه ودم تکرار شد در اصلی عادت اسانی من اگر یکم باشه همه چیزی سیاسی اجتماعی هم بیش نموده همه چیزی فردی که میخواه طرف خدا سفر کنه اونجا بیش نموده بیش نموده تو مجھے مثال دارم مثال دیا منصیرہ خود دارم وقتی نظامی نام حضرت رانی وعبد الله صلی اللہ علیہ وسلم سرزمین کربلا پر از بندگی بود راز و نیاز در خدا بود دیگه هیچ چیز نبود و بنده خدا داستان حکایت است یا داستان است وہ کہ دو دنیا عبادت جان میں گزر کر اس زیادتی کے ہوتا ہے شوق بھی کہ کچھ چیز موجود کرے میں کھائے شوق کی ہیچ توجہ کے زائمان ہیچ نہ رہی بندے خدا ہیچ چیز نہ رہا وہ کہ خدا ہے چھا دے وہ تو تمام عبادات تو کارہائی تو تمام بڑی دنیا بدر بڑی مردم بدر بس یہ قدر سے شکر جائے گا خدا یہ چیز نہ ایک چیز آئی رہے ایک زبائی رہے چیز نہ خدا وہ روز کی فلان روز دمنی بین گرافتی جو کسا کہتا ہے دمنی بین گرافتی تو بین گرافتی کم سر دور ساکری دوزار دے کم واسم شد وہ بین گرافتی دمنی میں خاص ہے کہ برو بین برو کشنی یہ بھی ایک پیرمرد درو بنی بین داخل مشد تو کیسے کر پوائن دروازی بین رواز کرتی وہ پیرمرد داخل شد و تو حساب نہ کری کار رہا یہ ماں حساب کرو وہ کار رہا کہ تو دنیا حساب کر دی ماں ہمارا حساب نہ کرو وہ کار رہا کہ تو دنیا حساب نہ کر دی ماں ہمارا حساب کرو یہ سیاسی ایمان کوثری کہ داستان چیز ہے روشن سوشل میڈیا پر روشن کہ پہلے امام روزہ میں ہم پیرمرد کی روز میں ہم کوئی نہیں روزہ میں ہم فوت کر دی گئے خوش نقل میں ایک جائے میں روزہ خانی کوئی کہتا ہو کہ وہاں یہ روزہ ڈبل کی بھائی وہاں پر روزے ضرور بے ہم در میرا اس دن میں خراب ہے یا مسجد ریزہ ہے 4-5 بچے ریزہ مار گرفتار آپ نے روزہ میں ہم وہاں پولیس بچائے ریزہ کی روزہ میں ہم نہ بیا سر زور سے رپور وكمان يكون يرجع بشرط عليه الجمهور تكلم كتير بيخاف رئيسهم قلنا مشايع مخر مشايع كده وكم زوج جامش كيس كبير ممكن تجلس كلامش كمان ما نقول كده شايع كده بس مش كتير بتوقع أما المجلس خان ونجي شو أما زي سهرس ولا حرف حاضن وشرجع يشوفني شرجع يشوفني وشايع ما كديش تقول شو تو كي هو كمان شيء توجه مني إيش شيء توجه هذا إذا بتشايع ونهار زاد الإنسان ونهار زاد وكسي ما قال هيج كسمي كرنا مرد شبيه زاد رسمنا خدا وعالمين كذب بسيط خوب صدامنا بسيط خوب صدامنا انسان ظالم اگر کم توجه کنه خدا بسیار آزاد میخواد آمان تو بشر کم توجه کنه کم توجه کنه آزاد میخواد مشمو و خود رو بزنیم که گفتم نماز عبادات چطور شدن خدا ہم جاتے دے واقعی یعنی یہ خطرے کی گھنچی ہے انسان ہاں خدا مجھے معلوم ہے خطرے کی گھنچی وہ جب کہ انسان در دم سے مل یا ایتولا جوادی عبدالوں کا بس اس جیسے ختم ہونا ایتولا جوادی عبدالوں کا یہ کہ جنکی ہاں یہ جنکی سنت کرکٹ کو میں نے پورا سلطاشا ہوتا ہوں یہ کہ جنکی کرکٹ جنکی کے سنت ہم ٹرینر کی چھوڑے سے اونو نشانی ہاں قیامت کا دمی مرد کے سر شو میں انسان کا دمی مرد
أموجن إنسان جان مكان السيارة زفرتنا دأوجن در حق اليقين كيف تبيسر كتير ورفا حق اليقين ميسر مين کرنا زانمان تمام أعمال کو کس طرح کرنا تمام کردار کس طرح کرنا سواش میں شاید دبانی نیئر ڈیٹ ایکسپیرینس نوں کہ ایک داستان رکھتا قدمون انہائی کے مرد نزدیکی تجربہ کرتا کوما رفتا یہ کوئی سٹرٹ کرتا بس بعد اپاس کلاش توفیق دا اللہ تعالی انہائی کی مستند است انہائی مولیش مهم انتریو شده بقیده تحقیق شده که اونا اونجی رفتا چی دیده چی کار شده کرده اونا که ما داستان در مبارگاه سروان زیاد بودم اینجا ممکن شده زیاد داستان که واقعی او بیدار شدن کم سے کم دیگه و او چیزی که ازانی من در بیمان کی شد یا جمع کردن شد دیگه او چیز کار تمام او چیز تمام نہیں کرنا ہر چیز کے سبھی کرنا معاہدہ نہیں کرنی وانتم لا تبصرون وشموها اطرافیای میت اطرافیای جان کردن والا انسان شموده نہیں کرنی وانتم لا تبصرون مدر و میت کو نفر نہیں کرنی کی در رہی ہے لیکن وہ چیز کی ماں درمی کر رہوں وہ نزدیک ترین کسی کی یا ہستی کی ماں ہستم خدا دروں گا وہ شموده رو درد نمی نزانی چی خوب است ازانی من از ادران بابی در که شما برای مبرای خدا باشه گاه بود انسان بود موسی تصویر بود مسکت یک مسائل روز است گاه بود واقعا که انسان میگه که روز عاشورا از نزدیک که جلوس بود مشروط لین شد مشروط خوب زبردست پشتمانی یک سیدآباد شد نوهم در بود دیگه اون بیاد بود دیگه هر امام برای بزرگ نارو دیگه ورمامو جا میشون بدن مطلب کو برابر لے ماتم خوش حال انسان نور کی شما نماز کی ولی سر وقت از پیشی قیدا بات کریں چونکہ مجھے جائے نہیں دیگه ہر کوشش میری ہر امام برای سیدآباد بھی سلام کرام اللہ پیشی نماز داشتیم دیگه خوب ہماری ولی سر وقت کو میگی ماجرا شو ہے محمد واقعی والا وہ خالی ایک نوبت نوبت دو نفر بار شده گاڑی دوسری امام حسین بوده دیگه شد جواب شد دو نفر امام باقر والا منتظر یکیش منتظر بزرگ دنیا کنده در بیش صورت آدم و فقط چند سال این کار که از این دار سایبی شد یا زیاد من دیستش پرستر از این دیلک سینما کسته از اون که اینا لین بجور کنن و ماتم شروع میشه چرا؟ آخر چرا؟ چرا وہ شروع کے سبھی درگاہ پاک کی مزید داروں میں نکاح مختلف چرا نکاح چرا بھائی کو میں سائیڈیز کو شروع کری ماتم کا اس پاور شو کری مثلا یا طاقت شو واقعی چرا آیا وہ بندگی خدا کو نہیں ہے علی عبداللہ علیہ السلام نے خالی ان نسلی کی باید جلوس عاشورا کوئی تا اگاہ ہمانش آیا اور انہوں نہیں تو دوبارہ بہار گئے بھائی پونچھا نمائی بچا بندہ مشا 1986 کی یوٹیوب ایک دن اندر ازی جلوس عاشورا شاہزادہ اکبر شکل امین روار دینا بچا تو انہوں واقعی امین تو خیلی بات کھانے ہیں لائن کو تو معلوم کر رہی ہے رمزی کا دارو کس زبردست کس معلوم روس مشمو امو روح ہے اب اپنا رسول مزادانی شیوز کی اس کو گرفتن دجاج کی شہرت طلبی ہم دسانی من دجاج کی نموذ و خودنمائی ہم در انسان شاہدن انسان نہیں کرنا سامنے نہ کہ جانے میں سکتا نہ خدا شاہد انسان کا کہ جانے میں سکتا وہی خطرے کی گھنچیاں وہی تک تک یہ فرق افراد ہاں بھائی متوجہ شما وظیفے میں انسانی کا بیدمانی ایک مقرر بیدمانی ایک فیلڈ مسئلہ باید ادا کرنا وہ ممکن آواز ناراض شد لیکن مجبور چونکہ
درد دارم نسبت به سفر آخرت و دوشه آخرت که دیگه چیز نیست. ما میخوایم که تو دوشه آخرت داشته باشی. ما میخوایم که سفر آخرت تو آسان باشه. ما میخوایم که عالم برزخ تو یک چیز داشته باشی. اهل بیت صلی الله علیه و سلم اگر مودت و محبتش میخوایم، ذاتی خوب گفته بود ذاتی که امی مودت و محبت را هم میخوایم باید خود میخوایم که خود شما پیش کنید. عجیبه. بعض وقت موقع بود محبت نی میگه ما چی دورم کبی کم خودم. اهل بیت صلی الله علیه و سلم محبت ما دکانی نداره. میگه تو که ما مودت کنو محبت کنو برای اینکه خود روش کنی، برای اینکه خود پیش کنی زمین. مشما روزای امشب باید ما گفتم دو رکعت نماز یک وضو کنیم، یک نماز اول کنیم، دمای اتاق تنها اگر این برایش کو سنگینی مونه، یا برایش کو سخت است، اما بالش تا که برایش سخت میل سری مبارک کنه، تمامی مون. اونا این رو نایب تو مون. امشب مشما باید کتابیت حساب کتاب کنیم. که ما ایوان‌ها که جامعه دو از دلیل دارو که دوستی روز مجالس هایی میشی چطور؟ آخر نماز چی؟ اگر برای خدا کدوم خدایش تمہارا توفیق دادی. اگر برای مردم کدوم پس از این نمبرات راینا باید توبه کنیم. ایونا مدنی رحمت الله علیه بزرگوار یکی از بزرگان بود، یکی از مجتهدین بود. وقتی که ماه مبارک رمضان نماز اعمال کرامونه اعمال قرآن را بعد از او موقعی مردم خوشحال به حالشون که امشب برای توبه آمدیم، خوشحال به حالشون برای عبادت آمدیم، خوشحال به حالشون برای یک جیگه و زاری کسی امشب کنیم. وای بر حزمه که امشب باید خانه برون برای اعمال قرآن توبه کنیم. گویا ایتونا درو مونه برای عبادت باید توبه کنیم. شما ممکنه که اگر کم توجه کنیم برای عبادت باید توبه کنیم، استغفار کنیم. برای نماز کو انسان باید خود استغفار کنیم. خدایا این نمازی لم نشد این نمازی پر از ریا، این نمازی پر از برای مردم، اعمالی پر از مردم. این خدایا توی قبول کنی ما امین، خدایا ما امین. از خدا کمک بخواهیم. خدا شاید استاد علی مکش رابطه بس خدا کمک بخواهیم. نمی‌دونم. مولاي إمام النبي عليه الدين نجار مولاي يا مولاي أنت القوي وأنا الضعيف وهل يرحم الضعيف إلا القوي ما ضعيف خدایا هیچ کار نمی‌کنم تو همو که برای خدا کار کنم برو تو توفیق شما میدی خدایا اون نمی‌کنی مثلا یه موقع در این عرفان موقع مجذوب انسان مجذوب خدا شدن خدا تو جذب کنه طرف اسم مومنون نمیدونی امیرم دعا کنی تازه رو قدم پیش خدای امیر ما دعای توفیقی عمل صالح و عمل اخلاص می‌خوایم حبیب دعا رو توفیق شید اگر این طرف بوی زمینم خدا دستگیر میشه انشاءالله خدا دستگیر میشه یک خانه سیاه گفته بود برای بعضی ادخال بگو راویت مجلس یک خانه سیاه بس بریشی نمید خانه سیاه تاریخ یک سنگ سیاه زبری سنگ سیاه یک مچه سیاه یہ درجہ بچاؤ نمش دیگر اسما حسد درباره ریاکاری درباره شهرت طلبی و که منبوری به طرف خدا یک زندگی خدایی پیدا کنی زندگی نفاق داره زندگی شهرت طلبی داره اما برای خدا که سرجام بدیم انشاءالله سبا شهرت میشیم ساعت دعوت فیکس اسم دعوت کرده یا مهم دعوت دعوت انشاءالله از کنم نجیب سری وقت اگر باید انسانی من بهتری که مطالب را شروع شده نگریفتی ناخش نمیتنی و اگر رو گفته بود که چرا نماز نمیخوانی گفت قرآن خوشی گفته نماز نخوانی مستر گفته قرآن خوشی گفته نماز نخوانی آیت است موجود که نماز نخوانی لا تقربوا الصلاة نزدیک نماز نرو ما شاید قرآن گفته گفته آیت هم راست بیا لا تقربوا الصلاة نزدیک نماز نرو دیگه شون مشیار شون کنار از این نگفتیم وانتم سکارا در حالت مستی و شراب عزت نماز کنیم بذار نسبی قبر به شما نمادیم نسبی قبر میشنوی نسبی قبر نمیشنوی از بعد میگم لا صاحب دیگه و گفت باید مقام رو غذاش کس کنم مطلع میشه دیگه این قوانین به ذکرش توجه کنیم خوب
من یک مصیبت بخوام که نمیشم قبل از مصیبت زنی من باید کردم تو وقت یک مراجعه است که بخوام داری کاش مورن کارش یک صلوات بگیم اللهم صل على محمد وآل محمد مولاي يا الإمام مولاي أنت العالم وأنا الجاهل وهل يرحم الجاهل إلا بسیار غمگین مانده دقت انسان به دیجیتال میشه مولای یا مولای یا انت الغفور وانا المذنب تغفور مولاي تبخشى الدين مولاي من گناهکار ولا المذنب وهل يرحم المذنب إلا الغفور تو عطا کردی من خطا وفا کردی من جفا کردم از سر تا پا گناهکارم مولا خطاکارم مولا شرمنده مولا یا الله یا الله آبرو ندارم مولا سیام آمالم پر از ریا خدا در عالم برزخ تاریکی قبر چیکار کنم کجای آمال خوبی آمال رو انجام دادم امور کردم تمام را برای انسان ها برای مردم خدا دستم خالیه لیکن مولا یک چیز شاید ریا نباشد عزادار مولا حسین محب اهل بیت مولا عظمت توسط نازی بزرگ خاندان ای خدا آمدم خدمت تو خودت فرمودی وابتغوا الیه الوسیله خدایا ترى بحق علماء يعظهم محرم أهل أسيرا وسرارا از مقتل بردن نالجیبا این ملونا ای خدا امام زمانم در زیارتنا می فرمایم سلام من بر وضوام دستهایش پشت گردن بستم
طفل معصوم را که وقتی میزدن تازیانا خود راستی بر جرم کرد از رمزی خاطر بود وقتی علی زینب سرزمین کربلا مثل عزیزان برادرم اگر رمان بود جای تازیان آن نشان دادون حسینم خدا حافظ عباس خدا حافظ بس انسان آخری جمله الله چی دار باشد برای رقیه و سکینه معذران آمدم عزیزان دختر از من اولاد حالت متعالی نرم بابا چرنمایی کافیه ای خدا در دل رقیه چی گذشته باشد خدا حافظ لکن یک چیزی بگم خدمت حضرت زینب کبرا بیبی جان تو خدا حافظی کردی در مقتل اشتنیان لیکن بیبی جان امام حسین تا در کوفه و شام هم همراه تو هستند بالای نیزه ریشه های مبارک خورالود شاید گفته باشه شریحال عزیزان شریحال خواهرم کجا خدا در دوسی و شش کوچه گلی گلی همراه است و اسمم بیبی جانم الله رحمت الله علی القوم الظالمین و سیعلم الذین ظلموا ای منقلب ینقلبون